Je suis Hicham Boudaoui, je suis né le 23 septembre 1999. Je suis algérien, je suis né à Béchar. J'ai grandi à mon quartier à Béchar, quand le quartier Sreir Chabé. C'est bien là-bas. J'ai 5 frères et 3 sœurs. Et c'est moi le Benjamin, c'est moi le chouchou de la famille. Quand Sreir, on aime le foot. C'est tout. Même qui كبرت ونشفع على روحي ما ملي كنت صغير نحب غير الفوت ميم كي كنت صغير يقولوا لي دارمان بديت تتمشى غير بالبالون تحب البالون تما على بها خير الفوت سيتون فاحنا في العائله كاع نلعبوا كاع نديروا الفوت كان عندي خويا واحد اللي نشفع له كان زعما يلعب deuxième division, première division en Algérie. Et après, il apprend un blessé et il arrête le foot. Et là, il fait entraîneur au quartier. L'aïla ta'i, gars, من Sahara al-Jazair. بين Sahara ou. Sahara, je suis différent de l'autre parce que Sahara, j'ai sur le taqalid, ils ont taqalid, mais في Sahara, je suis كيف كيف Sahara, je suis احنا ما شغل نحشمو ما عندنا جايين كالم سي بور سا moi je pense je suis calme et trop calme et je suis timide. Mon caractère fort, je ne suis pas trop sur le terrain. Je ne suis pas timide sur le terrain. Je donne ma faute et agressif dans le terrain, je ne suis pas timide. Après 11 ans comme ça, j'ai parti en Alger Centre. J'ai passé des moments au centre formation en Algérie. تعلمت نفهم اللغة الفرنسية كي رحت لاكاديمي تاع بارادو باسكو كاين دي زونترينور فرونسي مون بخومي ماتش اون الجيري افيك لي برو بارادو جافي 17 ans كونتر ياسما دالجي ان غون كلوب اون الجيري سي لو ميور كلوب اون الجيري دخلت نلعب 70 مينيت دخلت كنت بزاف خايف بيرتوربي جي في ان بون باس ما تفكرتش كاع كيفاش درت هذيك لا باس ابخي سي بون طلقت روحي لعبت بيان من تما خديت لا كونفيونس جيتي شي موا جيتي دورمي يا في مون فرار ما ريفيي ما دي الف مبروك جي دي كوا دي تا راك مع ليكيب 24 جوار اللي راح يروحوا الكوب دافريك عاود ما رقدت عاود وليت رقدت ما شغل ما كنتش فايق بيان عاود كيف كنت دخلت نشوف انستغرام لقيت صحابي ما بعثي لي دي ميساج غاني ان كان سي بيان وكي خلاص الماتش انكرويابل بزاف ما تسوابش روحك واش راك دير كنا كاع فرحانين باسكو كان مورانا شعب كبير بزاف شعب كان يستنى فينا كنت نعرف كنت ديجا نشوف النيس باسكو كان يوسف يلعب فيها ديجا نشوفهم الفكرة ما خدها نيس ديجا لا فيل كيما في الجزائر ما كانش بزاف البرد وما كانش تما نورمال الجو هنا تاعهم تأقلم مع نورمال ما كانش بزاف برد شغل كيما في الجزائر يوسف ديجا اون اكاديمي ديجا لي مون بوت يغاست افيك لوي بوكو سا باس بيان افيك يوسف اون ابيت انسومبل اون اي دي فرار سي بيان ديجا كون جيت وحدي ما نقدرش نقعد هكا مي كاني مع يوسف صافا يعني شغل اليز قبل ما نطلع النيس il m'a envoyé un message et m'a dit via ta chambre est prête j'ai dit ok premier but en OGC Nice il y a Pierre il a fait un bon centre
J'ai fait un bon détente et j'ai mis but à la tête. Après, j'ai parti à célébrer avec le coach. رحت لعنده باسكو كنت كي لحقت هنا الناس كنت في دي مومون ديفيسيل هو اللي عاوني قال لي ما تقلقش قال لي تخدم دوك يجي الوقت وين تلعب اجوردي مازالني نخدم ونزيد نخدم باش نبروغريسي تسمى هذا الديبي تاعي مازال ما لحقتش راني عاد في الديبي لازم لي نخدم نزيد نخدم أفون باش نلحق الهدف تاعي جو فو دير ان مو انيسوا ايسا نيسا.